بسم الله الرحمن الرحیم. سوره تحریم. یا ایها النبی لم تحرم ما احل الله لك تبتغی مرضات ازواجک والله غفور رحیم. قد فرض الله لكم تحلة ایمانکم والله مولاکم وهو علیم حکیم. و اذ اسرع النبی الی بعض ازواجه حدیثا فلما نبات به وازظهره الله علیه عرف بعضه و عرض عن بعض فلما نباه به قالت من انباک هذا قال نبانی علیم خبیر. ان لتأنوا الی الله فقد سقط قلوبک و ان تظهر علیه فان الله هو مولاها و جبرئیل صالح المؤمنین و ملائکته بعد ذلک ظهیر. عسی ربه ان طلقک ان یعدل ازواجک خیرا منکن مسلمات مؤمنات قانتات تامنات عابدات سیحات صلیبات و ابکارا. یا ایها الذین آمنوا انفسکم و اهلیکم و نارا وقودها الناس والحجارة علیها ملائکة غلاظ شداد لا یعصون الله ما امرهم و یفعلون ما یؤمرون. یا ایها الذین کفروا لا تطیعوه یوما انما تجزون ما کنتم تعملون. یا ایها الذین آمنوا توبوا الی الله توبة نصوحا عسی ربکم ان یغفرکم عنکم سیئاتکم و یدخلکم جنات تجری من تحتها الانهار یوم لا یخزی الله النبی والذین آمنوا معه نورهم یسعی بین ایدیهم و بایمانهم یقولون ربنا اتمم لنا نورنا واغفر لنا انک علی کل شیء قدیر. یا ایها النبی جاهد الکفار و منافقین وغلظ علیهم و مأواهم جهنم بئس المصیر. ضرب الله مثلا للذین کفروا امرأة نوح و امرأة لوط کانتا تحت عبدین من عبادنا الصالحین فخانتاهما فلم یغنیهما عنهما من الله شیئا و قیل ادخلا النار مع الخالدین. و ضرب الله مثلا للذین آمنوا امرأة فرعون اذ قالت رب ابن لی عندک بیتا فی الجنة و نجنی من فرعون و عمله و نجنی من القوم الظالمین. و مریم بنت عمران التی احصنت فرجها و فنفخنا فیه من روحنا و صدقت بکلمات ربها و کتبه و کانت من القانتین. صدق الله العلی العظیم. اللهم صل علی محمد و آل محمد. اللهم صل علی